تمام زندگی بر دشمن نیمبو، زندگی بر باطل نیمبو، زندگی بر آزاد، زندگی بر لاپرواهی، زندگی بر سمپل جیتفل مرکزون دنیا گنجی آخر که یزید سپه سالاری اللهم اکبر یدون گنه کسنو سید الشهداء یکن بکر للتو قبس یدکم مختم سن ایمان حجت خدا الله اکبر الله اکبر جناب حر مولانا نصر وصل سوزه کی گفتگو زیاده دون تعلیم و دون طرفان اشاره جاده یا امام خدم الله حر تن حر سلوس مولانا آخرlar ko banguldan blank sekas gerinçin yazeka blank nurinci imam hannalatın doğru katını imam hannalatın zasiyabna Resulullah yani evvelika lem tekkentu ma'in İleri ahlu elalın şirktu kentu ma'in yani nese canla منامون کیوں سکتا گوانت دوسرے اصحابون کن ابت اولی کا شہید گوانت کونی تمنائیم چونکہ اولی کا یعنی لم تکن بسنگائیم پس دوسرے دوسرے گمت دون شہید گوانت کونی تمنائیم وحشت قیام اللہ پیغمبر اسلام اللہ قامت تدل پیغمبر دست بوسی جاتا محاضر وعلیتو نیتمنا ان در حرس در یبن رسول اللہ یہ عجب حالت کیفیت بخشی وقتی کہ ما اون وقت بلو ما یعنی سے جنگ امسر لیکن مل النداء کت قبلنا آواز کت حر شال بحشق مبارک بکر يعني جنة مبارك جنة مبارك تبدأ أصل زد ما قبل كان السجن أنا لمطلوب ما تعجب يطر ما حسين بس الجانب واليوم ليش كمان تشيل مبارك يا الله أنا حرز المولى قلت حلا قلت حلا ميرلو ولا يبغى لما تم یہ قبض نمال زرد حر کام گار یپین کام چیدن یپین زر بنا مسجد نا حسین دست جان دو وقت بنا یہ قبض زرد حر آیا جان ہمیشہ جہنم دو کچھ لرا خدای عذاب و شامل کچھ لرا پیغمبر آل پیغمبر گیر دشمن گوشان تمنا دینا زلرا چلین نوادو کان ضرور دین بیون خدای رضایت کو طلب خدای حجت کو رضایت کو طلب حسین گم بھی گیا اسلام بس دیدار بسلم گیرنو نالا جاتا کو کسل دوسیه بابی شخصی وانا مولا ما اوسط گیر ختم اللہ دوسری عمل اذن جهاد سلطرس موناسب خلاص انتهائی اختصاری کن موناس اذن جهاد من جناب حر میدان الولو وقتی که میدان تنن گوکا یا کن کنو زرد حر جانگار سوبین گوکا یا نہیں طرح ملے کہ دوسری جانگار سوبین حر سلطرس چونکہ نا گندن یا کرنا فکر اندویت پا ما بهشت و جهنم بریم ما دیگه خریده اب دوستا مسیله نیت بسر بهشت و نسادم سر جهنم بما ترگی بسر ما حسین آدم بیم لیکن یزید آل یزید ما ترگی بسر ما حسین آدم سرون بیم جناب حرس میدان و درین طولان چبت رجز کن کسر کنت ده صاحب پهلوان و کوفید و کبت پهلوان چه مقدر تاریخینو جناب حرس دن جنگ چگست 40 نفر واصل جهنم آخر کل شخص
صلى مكان بوجه سكسك زنس نداتنا السلام عليك يا رسول الله شفنا من تنفجاني ويك شخص ويك شخص ذل حسين مبارك سنوري قتل منم حسين شخص الله حرس يزبيك خلنا حيمقاتهم بجوب منه حسين سحر مبارك سلب وحامين لن يغلو حامين لمن حرس يربين الرنق جيد بلد أغزن قبل روسهم بدد الرنق جيد النقاد يانا حسين دامن وحر كل سرب يبقى لتمنا حرس الزنج قلو دغنا جبل لله شسبدر انجل وجا نيكرازي سميا خسو ايام مشحال سوزر ايامن غيري قصدم كدا قسا يا مجاز جوزرنا حرس كل سرب لنا سقا يبنا مولا زد بار لن نسترجانا حرس جبل مولا يسلب السقيا يرد عملي يا بدرنا دوسن يسلب يرس احمد عملي يا نام يوم كان تشيل يرس المبادر أجركم على الله جناب حرس شهيدكم بدك منه حرس يا برادر مسعد بن حجر يا حين مسعد في برادر بشمسة إذن جعات الميدان أذا كنت جنبس كجا بزن الشهيد دوجت بن حرس يا بيت جوان بيجيب علي جرم علي زم إمام قد مل أونز إذن جعات لبس كسا ميدان قد إذن جعات لبس ميدان زوزن يندي زاب جنبس كسا آغر بدر دل شهادتنا آقاسم أصحاب با وفاق نشدانا أولك شهيد سم قلب جناب حر يا حين لكن حسيني احمق نشدانا أولك شهيد سم قلب سوئل حسيني جاب الزبح صالح نشدانا سفير آل محمد مسلم بن الله مسلم شهيد بلغة عداي سال جبال إنبا اللهم أكبر بني هاشم في أفراد شدان من دنيس لين پهلوانينو جوانينو دليرينو كم دالت حسوب حسوسيتي من دنيس تكفر أبان زبا وفائن كسرتمت اجب جناب مسلم ابن أخير بأخو اللهم أكبر قام جنب الندس مسلم يبتنحى مقابل قد يعني جوصم جهزات وطحلبان انزل بس ركين بقرز آخر خلاصو قند شانك نداسن تقدر من بجناب مسلم شهادة تذكرة قنير مسلم شهادة آخر لمعات كن كوفين من حالة سنك تبخير سولو أول حالة فأزدنا احترامنا شان وشوكتنا دبدبة مثل أمير مثل بادشاه تمام قمة ودام صحبة دمك متجكر دوسرا مرحلو كوفرون قمة دشمن سنس مسلم لدوك ملزمة مسلم جابتو عينا مدرسة ده أمير ده عظيم هستيو تو عينا مدرسة الشيخ دشمن كل شدانة حسابة النمو تنبت غد المناجات والذكر اتجاه المكان في سرا مرحلو الله أكبر أجر يانا يا الله يا لمن نقابك وفي طرف نجسيحنا مسلم مظلوم جهالتك آخر اللمحات
مبارک سر از تن جدا سنسن مبارک کمل رسن تنسن جناب حانی جاپسن شهید جسن حانی نه مسلم یسکو رسیچی گچنسن اللہ کو فی بازار کشا یا اللہ تاریخ گواہیان اللہم اکبر اولین مبارک بدن کی کارش لفیوت دستہ بدن کو مسلم بدن پر ان کارش لفیوت مسلم سر مبارک کو اولین سر ان پر شام طرف لجسی لحد یدرک لتنفی یا اللہ وقت اسراء آل محمد توفی بازار لتن ملان اے صاحبان معرفت ملان چاہ تقلیم مجدہ چند فقل مجدہ تمام کام آرام راحت نام یت آرام یت اللہ اکبر وقت اسراء آل محمد توفی بازار لتن ملان ثانية زهراء زينب لسنلم بين جوكل كل جعفر من مو حسين ستين دسكرة مقت الله حضرت زينب فهمتانم حسين سر مبارك حضرت مسلم سر مبارك